اسکول کپگا، ما ادا وتی ما ادا پانوان کائیں نا، وانیں، ما ادا نتگیں، مئے کرا پوتانی پوتگاں، مئے ترا لگاں۔ ادا مئے کرا میر حمل بھائی بے تاریتے، میر انگن یک پری نیت کہ تاتگانا۔ مئے اسکولاں کپگاں، ما درست دلاپیاں، آیگیں آرجگاں وزیر ءُ میر، تو مئے اسکولاں بیاں بچاراں ادب بکن۔ السلام علیکم۔ من پانوان گورنمنٹ ہائی اسکول ءِ نودربری آں۔ ءُ ما نی ادا اوشتوکاں ءُ اے روچ پہ روچ مئے اسکول کپانا پوشانا گنتر بیانا۔ ءُ ما اے وڑا ادا وانت نہ کنیں، ما دیم مردماں گزارش کنیں کہ مئے آواز ءَ دیمترا براں، مئے اسکولاں بنگ ءِ کوشش ءَ کناں۔ اے مئے پانوان ہائی اسکول ایں کہ شما اشی چت ءَ گندگے روچ پہ روچ کپگ ایں۔ انی استیں مرچی ہم نو کلاس ءِ طالبانی ہما کلاس بیتا، اودا ہم چت کپتا۔ او خدا ءِ مہربانی بیتا کہ آیانی چکا نقصان چشیں نہ بیتا۔ تو ما وزیر تعلیم ءَ اور ہمے پیم میر حمل کلمتی ءَ، وزیر اعلیٰ ءَ، میر عبدالقدوس ءَ درخواست کنیں کہ مئے پانوان ہائی اسکول ءِ مستقبل ءِ چکانی تعلیم ءِ واسطہ ءِ کلاسانی بندوبست ءَ بکن، لہذا اشی ءِ کار ءَ جلد از جلد بکن تاکہ استیں تعلیم ءِ سلسلہ جاری و ساری بہ بیت۔ نی مئے گورا مسئلہ اش انت کہ مئے اسکول استیں چت پوری کپتہ۔ اے چت کجام بھی ٹیم ءَ یک مزنیں مسئلہ ئے بیت کنت۔ پرچہ گونڈو کش جہل ءَ نشتگاں۔ اے کجام ٹیم ءَ گونڈوانی سرا کپی، اے بلاہیں مسئلہ ئے بی، جانی تاوان بی۔ و رندا مسئلہ بنت انت۔ و ما جناب میر حمل کلمتی صاحب ءَ، وزیر اعلیٰ میر عبدالقدوس بزنجو صاحب ءَ و سیکرٹری تعلیم عبدالرؤف صاحب ءَ گوں دستبندی کناں کہ آ باید اے چیز ءَ نوٹس بزیراں و جلد از جلد ایشی ءَ وڑے بکناں و ایشی مسئلہ ءَ حل بکناں۔ چو اسکول مسئلہ و سک باز انت، بلے مستریں مسئلہ ہمے کہ آئی ءَ ما دیمپان ایں، آ ہمش انت۔ ایشی ءَ مارا اڈ بکناں بہ دیاں و تانکہ اے یک مزنیں حادثہ یے چیزی سبب مہ بیت۔